ڀلي آئين، ڀلي آئين فتح خان، ڀلي آئين. ۽ مون کي پوري پڪ هئي ته تون ضرور ايندين. حشمت خان، تو حرڪت اهڙي ڪئي آهي، جيڪي ڪڏهن به معاف نٿو ڪري سگهجي. فتح خان، حشمت خان جي دهشت جو ڪو ٽوڙ ئي ڪونهي. تنهنجو ٽوڙ آهيان مان حشمت خان. فتح خان، منهنجي تڏي تي آيو آهين، تڏهن بخشيائين ٿو، نه ته. منهنجو پٽ پنهنجي واٽ وتيون ڳوٺ پيو اچي ۽ تو هن تي حملو ڪرائي ڪمزور هجڻ جو ثبوت ڏنو آهي. ڇو ته عورتن ۽ ٻارن تي حملو ڪرڻ وارا بزدل هوندا آهن. بس! بس فتح خان بس! تنهنجي اوقات ئي ناهي ايترو ڳالهائڻ جي جيترو تون ڳالهائين ٿو. منهنجي اوقات ڇا آهي اها توکي جلد خبر پئجي ويندي. خواب ڏسڻ سٺي ڳالهه آهي فتح خان پر تون ته ڏينهن ڏٺي جو خواب ٿو ڏسين. مون کي لڳي ٿو ته تون پاڳل ٿي ويو آهين حشمت خان جي دهشت ڏسي. تنهنجون اهي کوکليون ڀڀڪيون تنهنجون بيوسيون ٿيون ٻڌائين. هن کان اڳ جو مان اهو وساري ويهان ته تون منهنجي تڏي تي آيو آهين. ان لاء هليو وڃ هتان سر بچائي. هاڻي تون پنهنجي سر جو خير گهر حشمت خان. خميسو تو تان گهور وڃي. ڀوتار سائين ٿورو صبر ڪيو، اچو ته اسان هلون. ڀوسڙي ٿي بڙ کي چوي ته بڙ مان ويهائي ٿي. اڙي حشمت خان جي دهشت جو ڪو ٽوڙ ئي ڪونهي.